پاڻ فرمايو نسبت وارو فقير غير ڪڍي جو. چيون ته نسبت واري فقير جي مرڻ جي دير آ، مرڻ نسبت واري جي لاء مرڻ ناهي، پاڻ فرمايو اها شادي آ، هاڻي گهوٽ ٿيندو. پاڻ فرمايو ته جنهن وقت موت مٿي تي آيو ۽ سڪرات شروع ٿي، مشن وارا سائين ٿا فرمائن مان الله جو قسم کڻي ٿو چوان ته پهريان ڪانڌي هن سر جي مٿان مديني جو سائين ٿيندو انهي سان گڏ مرشد گڏ هوندو. سچو مريد وفات ڪري ٿو ته عزرائيل کي نه ڏسندو، ائين ڏسندو ته منهنجو مرشد آيو آ مون کي وٺيو ٿو وڃي. عزرائيل کي به حڪم اهو ٿيندو ته مرشد جي صورت وٺي وڃيس. ٻي صورت ۾ خوش نه ٿيندو. منهنجا سهڻا مرشد کي ڏسندو ته هو خوشي سان هيڏي ڀڳو ايندو، ڀڳو ايندو. دعا ڪيو ته شل اها نصيب ٿئي. پاڻ فرمائي ته محبوب سبحاني کان، مولا علي کان، محب سبحاني کان وٺي اسان جي طريقت ۾ واعدو آ، ابا توهان مري ڏسو ته توهان وٽ اسان پهچون ٿا ڪن ڪونه ٿا پهچون، پهچون ٿا. سبحان الله سبحان الله.